أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. سبحان الله ما شاء الله سبحان الله. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة سبحان الله سبحان الله. إن الله مع الصابرين. ما شاء الله سبحان الله سبحان الله. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات. سبحان الله سبحان الله ما شاء الله. بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال. سبحان الله ما شاء الله ما شاء الله. ونقص من الأموال والأنفس والثمرات. سبحان الله. وبشر الصابرين. سبحان الله سبحان الله. وبشر الصابرين
सुभान अल्लाह माशाअल्लाह। सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह सलामत। सुभान अल्लाह माशाअल्लाह। शोर वाली आवाज कम करें, आवाज सिंपल करो। बल सुभान अल्लाह सुभान अल्लाह मरहबा बहुत सुभान अल्लाह। सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह सुभान अल्लाह। वबश्शिर अस्साबिरीन वबश्शिर माशाअल्लाह सुभान अल्लाह सलामत रहो सुभान अल्लाह। वबश्शिर अस्साबिरीन वबश्शिर अस्साबिरीन الذين إذا أصابتهم مصيبة قالوا सुभान अल्लाह सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह।
من ربهم ورحمة سبحان الله وأولئك هم المهتدون. صدق